گئتمه، دایان، ایشیم وار سنن. بابا، دایان، بیر دقیقه، ایشیم وار. یئری گئت گؤروم. گئتمه، نه اولار؟ اوشاق حسرتی چکر. من ائوده بو ایشلرین اوستونده ایشله‌ییرم. جاسوسلوق بوندان بئله راحت اولا بیلر. فیکیرلش بیر، سن بیر آی، بیر ایل دؤزه‌سن کی، گؤرونمز اولاسان. گؤرونمز اولاسان. گؤرونمز اولام؟ هه، گؤرونمز اولاسان. هله نییه اؤزوندن چیخیرسان؟ الیمین ایچیندن گلیر. منیم نظریمه چوخ هیجانلی اولار. گیزلینده باشی دینج یاشاماق. بوم، گیزله‌دیم اونو. هه؟ بونو گیزله‌دیرسن؟ اوندادیر کی، دا هئچ کیم سنه باتانماز. نه یاخشی اولار گؤرونمه‌یه‌سن. آمما دا اؤزوم ده بیلمیرم، دوربینلر ده گؤتوره بیلنی یا گؤت. ای وای! گؤتوره بیلمیر. آخ، کیشی، ایشیمیز سیخدی. نگران اولما، یئری قالماز. آمما سن بورادا منی بو گونه سالدین. یاخشی، منیم ایشیم وار بیر آز. سیخیم گئدیم تئز. یوخ، یوخ، هارا به؟ سن دونیانین ان یاخشی جاسوسوسان. هئچ کیم منیم ایده‌لریمه یا سؤزلریمه بیر باغ سوزو دا وئرمیر. آمما بیز بو ایشی ایکیمیز گؤرسک، اؤزوم اؤلوم، اینان بتر پاتلاداریق. پاتلاداق بیرلیکده؟ اشی، نه دئییرسن؟ من اؤزوم بومبام. منیم ایسته‌ییم بودور کی، سندن ال بومباسی ایسته‌ینده ال بومباسی دوزلده‌سن. الیندن گلر؟ یاخشی یوللار دا واردی ها. سندن منه بیر زاد توختاماز. ایشدن چیخاردیم سنی.